واهه ڀورا واهه. چڱو ڪئي. چڱو ڪئي. هن سيٺ کي ڪوڙا ڪاغذ ڏئي واهه جو ڦريو اٿئي. اي راڻا ڪانه، اي ڪيئن ٿو ڀانئين؟ سٺو ڪئي ڀورا. هيء سيٺ هميشه غريبن جو رت چوسيو آ. اي راڻا ڪانه، اي تو واري صلاح واهه جو ڪم ڪري ڏيکاريو. ڀورا، اهڙي ماڻهوء کي اهڙي ئي طريقي سان ڦربو آهي، جيئن تو ڦريو اٿس. هن سيٺ سان جڏهن به ڳالهاء نه ته مچيري جو رڳو ڳالهيون، اٿندي ويهندي مڙس مچيري جون ڳالهيون پيو ڪري. اسين ڄڻ جيڪي نه ڍور آهيون، ماڻهو آهيون ئي ڪونه. بس هن جي نظر ۾ مچيري ئي ماڻهو آ. راڻا ڪانه، سيٺ ته هو انڌو، پر هو موئو گلوڙو به ڪين سمجهندو. ايترڙو. ايترڙو. برا. هي ويچارا غريب ماڻهو اڻ پڙهيل اٻوجهه آهن اٻوجهه. انهن ويچارن کي ڪوڙ ۽ سچ جي ڪهڙي خبر. اي هائو راڻا، اي ائين ته آهي. تڏهن ته چوندا آهن تعليم ضروري آ. اهڙي پٺتي پيل علائقن جي لاء تعليم جا ادارا هجڻ گهرجن. اي راڻا ڪانه، اي نڀاڳي مجيري جهڙا ماڻهو ڇا ڄاڻن علم مان. هو ته اسڪول ئي کولڻ ڪونه ٿو ڏئي. برا، اهو چنيسر ڇا به ڪري، پر تون ڏسجانء، هڪ نه هڪ ڏينهن هي منهنجو وطن چمن ڏسندي چمن. اي راڻا ڪانه، تو ۽ سارنگ جي ڪوسس آهي. اي هتان جا ماروئڙا سجاڳ ٿين. هي نڀاڳو ٽوڙو آن جي اڳيان ڀت وانگر اڀو آهي. ڀورا، انهيء ڀت کي اسين سڀ ملي ڪري ڀوري ڇڏينداسين. اي هائو راڻا خان ائين ڪريو ته هتي جا ماروئڙا ۽ سک سان هجن. باقي هي مجيري ٽوڙو ته ماڻهوء کي نپوڙي ڇڏيندو. رک الله تي. ان ٺوڙهي مجيري چنيسر کي وقت اچڻ تي راڻو خان سڌو ڪندو. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.